تك ور بيان دي انا رات خير پہ کے مے ہوں کہنا ہے کفیل کی تھیں ایک کھانے دے دے ہن کفیل کو تو یہ کہ یعنی کہ مثال طور تے یہ جمع ہے اے میں کو نہیں کھانے دے تو میری جمع ہے تو اے جڑے ویلے فیصلہ تھی ویسی تو تے مے کٹھے کھاسو بیا کوئی بھی نہ کھاسی تو میں جا لے یار مہربانی کر بات بڑے بات دی میں تو کفیل کی نہیں کھانے دے ہاں صبر صبر کر کوئی گل صبر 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 رلا ویلا کر کو دی نفر میں یعنی کہ معافی دے مانا مایا تینتا آئیوا ماتی آئیوا ماتی انا وید دو دا مات من صبح من صبح آزا من صبح کو کیا دے کہاں پکا ہے آنا انت صبح آئیوا وہ مایا تینتا تو انہیں کنے ایک واقع انہیں کنے پوچھ آنا پکا ہوا آدھا من صبح من صبح آزا آنا لا آنا آئیوا انتا تو اتنائن رات کو کیا دے فلیل اتنین سا سا دینا سا اتنین تک آنا پکا ہوا معافی دے منا آدھا آئیو آزا نفر آزا وہ ایم سے کی دا یعنی آزا آزا ما ادرو ما آزا آئیو ادرو آنا ادرو ہوا ادرو ہوا ادرو من آنا شوف آزا آلیو فلیل آزا سبی ہدام اشان جیب ہے نا آزا اتنین نفر آنا ایجی سبی اکل ہے نا ہوا آلا طول جیب خشب ہوا ادرو انا اقول ايش مشكله ايش مشكله تعال انت يبقى اكل اكل ايوه هو اجيب خشب انا امسك انا اقول لا ما يبقى خشب اجلس هو اقول لا انا يبقى كفيل انا اتصل دهن كفيل استنى استنى لازم طيب شوف طيب شوف طيب زي كده حركه انا شويه يعني حركه لا سبي حركه اوكي هو كلام انا يبقى كله انا كان لا كله جماعه اجلس اكل سبا سبا مطلب لا انا يبقى كله جماعه كله كله جماعه يا مدير هو اجيب خشب میں اینا آدھا شو خشب نفر اے کلو نفر آنا ادرو لا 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 جیب آدھا خشب آدھا حق گواہ آدھا حق گواہ یہ ادرو کچھ نہیں کہنے کچھ نا لا بس وہ ایبگا کلو وہ سب یہ حرکات شوئی ہے شوئی ہے یامی ہاں سبھی حرکات سبھی حرکات ہے حرکات ایو حرکات کتیر حرکات شو معافی شو دھیان انت دھیان کیف سبھی حرکات دھیان کیف سبھی حرکات انت سبھی حرکات وہ گڑا کتیر حرکات کتیر حرکات شیطان کی اعلی طول چنجال شو جی خشا اعلی طول جی طيب مائیں تانی مر معافی خلاص معافی لستان ليش تسل من انا هذا يعني كيني انا جی بعد انا انت معافی يعني طيب هذا ايش حرکات اتنین چاہیے ماما ایتا دام اتنین ٹھیک نہیں سا میرا ایک میرا ایک اے بات چما چا اے تو حدیش حد ملاگا غلا چما یا انت ہمارا والا مکھما بھی طیب اینا اینا سگیر ادا کے اے سے کیدا شو انت ہمارا شو ہمارا ایوا یہ ملاگا او چما چما چا چمچا چمچا کیرا ٹکڑی چمچی جا چمچا اے کنا سارے گھر کیتو تو سان کفیل نال کو خراب کرے پے کیا چمچے مو دے اتال والی ہو دے کھاسی تے معافی اے استغفر اللہ انت ہمار انت ہمار شوف انت اکل کیدا مالش شوف کیدا خلاص شوف
عندك لو تمشي تيكاي سبا سبا لا لا احترام كار بھائی کوئی مٹ آتی انا شوف انا شوف شوف هو احترام كار مٹ احترام کرو وہ تا ساری پیتی ویندے بس سد تے صحیح کفیل ہوں تو کفیل کو سجا جو ہے با اول مره انا شوف کفیل کفیل ما يا مالا لازم سبا سبا هذا جماعه كله ايوه ايوه جماعه احترام کر تفیل ہے کو کھاواں دے کھاواں دے کو میں فیصلے واسطے سارا ڈاپ بنے کھاواں دے کو کیا کہنا پے بل فیصلہ کیتا فیصلہ تے کرا انا شوف اول سعودی لوگ احترام کریں دے چپ کر دے کفیل یہ کفیل ہوندا اے نہ مقصد اے اپنا یہ سارا پیتی ویندے مائیں کیتے ویسا میں کوئی سر تو مجھے تک ایک مائیں سجے تے فیصلے واسطے سجے تو نال تے تو پیتی ویندا بیٹا کھیو پیتی ویندے منتلی کیندا کرے تے منتلی کیا کیندا تیرے منتلی تے چار تو اسکول ہے ہا دا سلام یعنی اکیلے تا اکیلا کر او اکرا ما کر کل واک کوئی کیا کہیں ہاں کیا کہیں کو ادھی تے بچا او ہزار میں تھوڑی کیندا 400 ڈبی کھڑے 400 منتھ لگانا نہیں چاہیے 400 ایک مہینے منتھ تے کٹا کے نہیں ہونی چاہیے احترام کریں یار احترام کریں دے مقصد ادھا ادھا تے نبیڑی بیٹھے ایں کہ نہیں بھی احترام کیا کراں 500 دا تو مہینے منتھ لی کٹا 100 روپیہ تو گئے نہیں اپے تو پوچھو کیا بچا پائے او منتھ لی انا منتھ لی شاریا ہاں 500 دا پکن میں تے شاریا هذا 500 دا پکان دبی تا پائیں نہ ماں تے اشاریہ ہاں تا کار تے نہیں ماں تے اشاریہ تمیز ہے کہ اشاریہ کوئی گال کر نہ اتی کیا کہاں ہاں اتی ماں تے اشاریہ ماں تے نہ سب یارو چنگا نہ ارے سب یارو کا چنگا ساڈے ارے سب یارو ماں تے کفیل کو فیصلہ تے کروا ہن اپ کا دی ہن اپ کا دی سی اتا نہ ساگو گاواں دے سی کفیل کو سڈے سی هذا اول مره اشوف بزوره شو ولا ما والله 100 ما في مشكله ما شيل شيل قال تي بندي اي كفيل اي كار تارك ما تشوڑ وي كفيل اي يار تھوڑی جی تیری تیوان نہیں نہیں بھائی کھڑ کفیل ہے اوے لاو جی اے یار اگتے مائی تو کوئی گل نہیں اوے کھڑ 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 کو اپ جھلے دے کھڑ ادھر ادھر بنجر تے لے کھڑ بنجر تے کفیل او کفیل السلام السلام یا شیخ ان شاء الله شكرا والله شكرا الف شكرا والله والله شكرا بكره اطار بكره طيب طيب بكره لا ما في امين ايده ما في والله شكرا بكره لازم طار لا ما في امين ايده ما في امين